الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله إن شاء الله زيارة دين بيوم الجمعة A Muslim who win the heart of the world, so be it. The Jamia Nabada Birasiaru Pioma Pit. A Muslim deaha, do ye amal ibadatine, belolo be it. The Kabaye Nalondago, ya on to Sukunamle, so the Jamia Bata be it. Then a swine tempiatoma pit. Radine a Jamia di, Sharu di Musulman Alon Boma, the Osaga, a Jomwin at Taya Mushide. မိမိကိုယ်မိမိမွတ်စလမန်ရဲ့လို့သတ်မှတ်ထားတယ်ဆိုလို့ရှိရင်ထို့သူတို့ဒီမိမိတို့ရဲ့အမလ်အီဘာဒတ်တွေကိုဒီလိုသူတို့တွေဟာဟာလာပြုပြင်ပြီးတော့ကြိုးစားပြီးတော့ဆောင်ရွက်သွားမယ်လုံလဝရိယပညာဉာဏ်ပြီးလို့ရှိရင်မိမိရဲ့စိတ်အားထက်သန်မှုဆိုတဲ့ဒီဟာတွေအားလုံးကိုပူးပေါင်းပြီးတော့ကြိုးပမ်းဆောင်ရွက်မယ်ဆိုလို့ရှိရင်ဧကမောက္ခအဲ့ဒီပုဂ္ဂိုလ်ဟာသူကမိမိရဲ့ မိသားစုဓမ္မကမိမိရဲ့ဆိုဆိုက်တီဓမ္မကပတ်ဝန်းကျင်ဓမ္မကမိမိနိုင်ငံဓမ္မကတကဘာလုံးမှာရှိတဲ့လူတွေရဲ့နှလုံးသားတွေကိုပါသူကတခါတည်းအနိုင်ယူလိုက်နိုင်နေမယ်လူတိုင်းလူတိုင်းကသူ့ကိုချစ်ခင်နေမယ်လူတိုင်းလူတိုင်းကသူ့ကိုဟာလာစီးကပ်နေမယ်သူ့ကိုဂုဏ်ပြုကြနေမယ်အဲကြောင့်လဲဆိုတော့သူကလူတွေအားလုံးရဲ့နှလုံးသားကိုသူရရှိသွားလို့ပဲဖြစ်တယ်အဲ့တော့ဒါနဲ့ပတ်သက်ပြီးတော့ဆ
إن شاء الله تعالى ستر العالم وبما أبي بيام صلى الله عليه وسلم دمانو ميام محمد صلى الله عليه وسلم قو بيام أبيده دمانو ميام دي كنا بيوغيره هلا توما ميمية سيدة ميمية مميادة لونغاني بلوشين يام بيان قوني جادة سيدة دي الله شميا چابيرة جاميا قرآن أبوما عمل عبادت لوده أبوما ดูได้ကိုจิตတဲ့ခင်တဲ့ကျွေးတဲ့မွေးတဲ့စောင်းလျှောက်တဲ့လမ်းပြတယ်ဘုသူရှိခမမတရားမလို့မတရားမယူအဲ့လိုစိတ်တတ်တဲ့ကြောင့်ဒီနေ့ဓမ္မနုမြတ်ကိုကွယ်လွန်သွားဒီမှာလွန်ခဲ့တဲ့နေပေါင်း1400ကျော်သွားပြီဒါပေမဲ့ဒီနေ့အထိလူတိုင်းရဲ့နှလုံးသားမှာအမြဲတမ်းအောင်မြင်တဲ့ဒုတိယအဖြစ်နဲ့ရပ်တည်ခဲ့တာကိုဆရာတို့တွေ့ရတယ်အဲ့ဒီမစ္စာကိုကြည့်မယ်ဆိုလို့ရှိရင်စူရာနံပါတ
الله الرحمن الرحيم إن فتحنا لك فتح مبين إيجا موشا لأدين أبوما أومي موغا يوشي لابي بيت أري أومي موغا لبلولة فتح مبين سرقا اللو ما كليا بيت أومي موتكو يولا أرى بدوشي ما أومي مو يوم أري أومي موغا اللو كليا بيت ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراط مستقيم الله شميك أري بقو أري لو جوبا ميسو توي أشيء نو ما شير أبيت كولونغو كونلو لما ويتم نعمة تو بما نعمة أبي وابيلي بلو شين ويهديك صراط مستقيم بلو لما لبيا نعمة ليابي تيجي نيجي كا لما لبيا لبي ပြီးတော့သူရဲ့အပြစ်တွေခွင်းလွန်လိုက်ပြီဆိုတော့ဘာလို့တော့လဲအဲ့ဒီလိုဝယန်ဆိုတော့ကလ္လာဟူနဆရန်အဇီဇာအာယတ်နံပါတ် 3 မှာပါပြောတယ်အလ္လာဟ်ရှင်မြတ်ကအသင်ကိုနဆရန်အဇီဇာအလ္လာဟ်မှာကြီးမားတဲ့အောင်မြင်မှုနဆရ်ဆိုတဲ့အဓိပ္ပာယ်ကအောင်မြင်မှုအဇီဇ်ဆိုတဲ့အဇီဇာဆိုတော့အလ္လာဟ်မှာကြီးမားမိုက်တီအောင်မြင်မှုကိုပေးလိုက်ပြီးတော့ဘာလို့လဲဆိုတော့ စိတ်နှလုံးသားထဲမှာစကီနာလို့ပြောတယ်ပီစ်ကိုထည့်ပေးလိုက်ငြိမ်းချမ်းမှုကိုထည့်ပေးလေစဒါတူအီမန်နဲ့မအီမန်ဘာကြောင့်လဲငကိုရှင်ရင်ဆွဲအီမန်ကပို့ပြီးတော့မြင့်တက်လာဖို့အစ်စဒါဒါယက်စဒါဒူဆိုတဲ့အဓိပ္ပာယ်ယုံကြည်နော်ဝလိလာဟီဂျွနုဒူစမာဝါတီဝလတ်အလ္လာဟ်ရှင်မြတ်အထံပါမှာမိုးကောင်းငင်မှာလည်းသူ့ရဲ့မလာအီကာစစ်သားတယ်ဂျွနုဆိုတာကစစ်တပ်ကိုပြောတယ်ရှိတယ် وكان ميجي بوما لشيرو والارض وكان الله عليما حكيما بيرو بابيو لسرو اري لو بوكو ريبو
ليذكر المؤمنين والمؤمنات يو جاء ميما مؤمن ما نسوين جنات تجري من تحت الأنهار تكاره كوسر شوني سيسين نير جنات وينما خالدين فيها تاوران نيتين توايا وكان ذلك عند الله فوزا عظيما اللون جي ماره أومي مشيرة سورة قصيرة نالة تبوبا right أرو ما تاما كا تمانو ميكا الله كا سبيرو آية نمبر شما هذه سورة فتارة ما بيبه إنا أرسلنا كا شاهدا ومبشرا ونذيرا إيكا موجا الله شميا كا تمانو ميكا بيوره نا شميا دي أتينو شاهدا تدي لكنا أبينا لوكا جيكو سيلو بيرو بلو أمي موري يالة ومبشرن درين گاؤنے پھر ونزیرن مگاؤنے لورے گو تامی پھوٹوا گو تری پی پھرے سکالے پھر بابی رو لے لیتو منو باللہ ورسول اللہ نے اللہ رسول اپا ما ایمان لجو لا پھوٹوا گا وَتُو أَزِّرُوهُ سو تر دینے تے لورے گا تمانو میاں گو چھ جار وَتُو وَقِّرُوهُ تمانو میاں گوندرینے گو پھر پھر جار وَتُو سَبِّهُوهُ تمانو میاں نے پتہ بیرو چیمون زکارے کو پیو چاہ رہے مطا تا جاؤں گلو ناو سو آیا نمت تسینے سے آ یہ سورہ فتح ہو پیو جنہ اِنَّ الَّذِينَ يُبَايِعُونَكَ اِنَّمَا يُبَايِعُونَ اللَّهَ مطا رہے تمانو میاں کو یہ سنت دے کو برو گا سو کائیں بیرو تمانو میاں نے تتوی متین یتی جا رہے ایری لوری گا اِنَّ الَّذِينَ يُبَايِعُونَ دَاگَا حُدَائِ بِيَا سَاجَو کو پیورا حُدَائِ بِيَا سَاجَو مَا پاوینے مسلمان نے کو پیورا ہمیں تفسیر ماں بلو پیو جائے تمانو میاں یا سنت دے کو تدوی مطین لائن آرہ دو تمانو میاں کو گڑی تسا بیر جنو دی دی لامبو ما شاو اِنَّ الَّذِينَ يُبَايِعُونَ کا ادھئے ابو ما گڑی تسا پیو جائے اِنَّمَا يُبَايِعُونَ اللَّهِ ایک آموچا درو دی اللہ کو گڑی پیو رہ دو رہ پیو ید اللہ فوق ایدیہم یدن سورا گلہ ید اللہ سورا اللہ اللہ کا فوق ایدیہم ترو یہ لتی ابو ماشی رہے فمن نکسا فإنما ینکسو علی نفسہی ومن اوفا بما آہد علیہ اللہ فسیوتی اجر نزی ارہ گڑی زگا کو بڑو پھاو پھیل ہے پھاو پھیل دے لکا تو یہ پھاو پھیل دے رہے تو پیسا یا ما پھیل دے ومن اوفا بدوگا گڑی زگا کو ٹیلے اللہ شمیا کا تو کو اللہ ما چیچے رہے اومی مو تو کو پیتنا ما پھیل دے رو دی آیت لے کو سیارو ہا چیلے چھیں آپ یہ باتوا تو ہی آلے سورے کا چارا آپ تو دوے کو اللہ چیچے رہے اللہ اومی دیا کونے سگا لے لوٹی آو کا تا جاملو دی سورا فتح سورا سیارو پیرے دی ناگو دو سورا رہے ما پارے نیرین پا ادی بے لینے پا ہاتھ ہے ماں گناہ پیو رہے اچھاؤں یا کھنا کھنا پا اگو ناسوں پیو گئے رہے سورہ نمت آیت نمت دسے گو تری تھا ان اللذین یبائیون کا ان اللہ یبائیون انما یبائیون اللہ تمانو گو یہ سنت دے تمانو یہ لانزیں تمانو گو گڑی پیرے لودے دی ایک موچہ اللہ گو گڑی پیرے دورے پیت ید اللہ فوق ایدین اللہ شمیہ یہ لگا آپ تو گڑی پیرے لورے یہ لڑے اپا ماشی میں ارو اری زکالے کا ایانگو یہ چیرے تکا پھیٹے دوے ڈالے کو سیارو دری تھا آما پھیٹے